گپ جنیں پینک اٹیک ءِ بارہ ءَ۔ پینک اٹیک چی یے؟ پینک اٹیک چونائی ءَ اینگزائٹی ءِ یک بہرے، بزاں اینگزائٹی ءِ اٹیک ایں۔ اینگزائٹی بلوچی ءَ ترس ءَ گوشنت۔ گھبراہٹ ءِ بیماری، ترس ءِ بیماری بلوچی ءَ گوشنت۔ پینک اٹیک ءِ توکا مریض چی محسوس کنت یا کسے پینک اٹیک ءِ علامات چی؟ اولی چیز اش کہ مردم آئی توکا گھبراہٹ محسوس کنت، دل ءِ دھڑکن سک تیز باں، مریض وتی سینہ ءِ توکا دردے محسوس کنت یا کسے یا اید کیت یا کسے الٹی یا دل حراب بیت، پاد دست کسے آئی سارت باں، اید کیت مردم ءَ۔ ساہ ءِ بند بیگ، مریض محسوس کنت کہ منی ساہ پر نہ بیگا ایں، انچو ترا محسوس بی کسے مریض ءَ پورا و دل اٹیک ءَ گپتا انچو۔ یا تو اسے مریض ءِ جند کسے رو ایمرجنسی ءَ یا مریض ءِ کسے ہما مردم، مریض ءِ سیاد وارث یا آئی ءِ لوگ ءِ مردم یا ڈائریکٹ ایمرجنسی ءَ براں۔ وہدے کہ ایمرجنسی ءَ برنت مریض ءَ تو مریض ءِ سجہیں ٹیسٹاں کنائیناں ضرور۔ آئی ءِ خاص کر کسے آئی ءِ دل ءِ ٹیسٹ ءَ کنائیناں، ای سی جی، بلڈ ٹیسٹ، اے سجہیں چیزاں کنائیناں۔ تو ظاہر ایں کسے آئی ءِ سجہیں چیز نارمل کایاں، دل خاص کر اے نارمل ایں، ای سی جی اے نارمل کیت ایں۔ خاص کر اے گپ یاد کنگی ایں کہ ہما پینک اٹیک ءِ جو مریض ہستاں، آہانی عمر کستیں ینگ ایج آں، آہانی توکا کستیں دل ءِ بیماری ءِ ہما مسئلہ کستیں باز کم باں۔ دل ءِ بیماری ءِ گیشتر کستیں اولڈ ایج آں توکا بی۔ تو اے مریض کستیں درو ینگ ایج آں توکا، خاص کر کستیں فیمیل آں، جنین آں کستیں اے بیماری گیشتر گی پینک اٹیک۔ تو ہما ڈاکٹر کہ ایمرجنسی ءَ گوشی کستیں کیت ایں، گوشی کہ سجہیں چیز تئی ٹیسٹ و نارمل آں مریض ءِ، آئی ءَ کسے اینگزائٹی یک گولی دنتے و کسے لوگ ءَ راہی دنتے۔ نی کہ مریض کسے لوگ ءَ کہ روت ایں، آئی ءَ محسوس بی کہ اے ڈاکٹر ءَ ضرور من شری سرا نہ چارتگ، منی دل توکا لازم یک مسئلہ ضرور ہستیں، کسے اے سیٹسفائی نہ آں۔ تو بار بار کسے روت ایں، دگہ اپوائنٹمنٹ کی کارڈیولوجسٹ کرا روت ایں یا دل ءِ ڈاکٹر ءَ پیش داری، بار بار وتی ٹیسٹاں کنائینی۔ بلے آ درو کسے نارمل کایاں۔ گڑا فائنلی ڈاکٹر گوشاں کسے ترا دل ءِ بیماری ہچی نیست ایں، ترا کسے اینگزائٹی بیماری ایں، تو کسے وتی اینگزائٹی ءِ کسے علاج بکن۔ بلے انگا کسے مریض ءِ دل ءَ کسے ہما ترس نشتہ کسے ضرور یک چیزے ہستیں، منی دل ءَ بیماری ضرور ہستیں، بلے ڈاکٹر نہ زانگ ءَ انت۔ تو اے مئے مریض کسے پینک اٹیک ءَ چی کسے پینک ڈس آرڈر نیمگا روت ایں۔ نی پینک ڈس آرڈر چی؟ پینک ڈس آرڈر ہما ایں کہ ہما آ یک مریضے ءَ پینک اٹیک کسے بار بار کسے پینک اٹیک بہ بیت تو ایشا پینک ڈس آرڈر گوشنت۔ تو آستہ آستہ کسے اے لہتے چیزاں کسے اوائڈ کنگ شروع کن، کسے ایکسرسائز کنگا بند کن یا کسے مردمان توکا روگ بند کن یا وتی ہما اگاں کارے کنگا ہما ہارڈ ورکنگ کارے ہما کارا بند کن۔ گوشی کسے بلکیں منی دل سرا بوجھ میتیں۔ تو بار بار ہمے چیزاں اوائڈ کن کسے منا ہمے دل ءِ بیماری پدا مگی۔ تو اے وڑا کسے پینک اٹیک ءَ چی پینک ڈس آرڈر نیمگا روت ایں۔ تو آئی ذہن ءَ کسے اے چیز نقش بی کسے منا اے دل ءِ بیماری ہستیں۔ تو نی سوال اش ایں کہ اے کسے ایشی ءِ وجہ چی ایں؟ پینک ڈس آرڈر ءِ کسے بازیں وجہ ہستاں۔ بری بری وڑ بی کسے مریض ءِ ہما فیملی ءِ ممبر یا کسے مات یا پتی ءَ آئی اگاں ہارٹ اٹیک بہ بی یا کسے دل ءِ دورہ بہ بی، تو ہمائی وجہ چی یا ہمائی ترس وجہ چی کم و کسے یا ہمے دل دھڑکن یا تیز بہ باں تو آئی محسوس بی کسے منا ہوں ہمے دل دورہ گرگاں یا منا ہوں ہمے دل بیماری ہستیں۔ دگہ لہتے مریض ہستاں یا مردم ہستاں، آہانی اگاں کمکے آہانی دل دھڑکن تیز بہ بی یا کسے گونڈکی کسانیں مسئلہ بہ بی، آ نیٹ ءَ پچ کناں، گوگل ءَ پچ کناں، کسے ہما سائن سمپٹم ءَ لکھاں و کسے آئی بارہ وانگ شروع کناں۔ تو گوگل توکا کسے بازیں چیز کسے انفارمیشن ہستاں، لہتے غلط آں، لہتے صحیح آں۔ تو ہمے نیٹ یا انفارمیشن وجہ چی کسے آ گوشی کہ کسے من توکا ہم اے علامات ہستاں، من توکا ہم سائن سمپٹم ہستاں، بگندے بلکہ منا دل ءِ بیماری ہستیں یا کسے منا فلانا بیماری ہستیں یا فلانا بیماری ہستیں۔ تو اے گوگل چارگے یا نیٹ چارگے کسے تو اے چیز کسے غلطی، ضرور یک ڈاکٹرے کرا روگ لوٹی، وتی کسے سائن سمپٹم یا علامات ترا گوشگ لوٹاں، ڈاکٹر ڈیسائیڈ کن کسے ترا کجام بیماری۔ دگہ مریضاں توکا اے وڑ بی کہ انسان دماغ توکا لہتے کیمیکل ہستاں، یک نیورو ٹرانسمیٹر ہستاں، آئی نامیں سیروٹونین، آئی ءِ کسے برز جہل بیگ وجہ چی اینگزائٹی ڈس آرڈر کسے پیداک بی۔ تو آئی ءِ کسے علاج ہستیں، آئی ءَ کسے سائیکیٹرسٹ کسے دوائیاں سرا علاج کناں، سائیکوتھراپی ءَ چی علاج کناں۔ اگاں یکے تھائرائڈ ہارمون کسے برز جہل بہ باں، آئی وجہ چہ ہم بی اینگزائٹی ڈس آرڈر ہم بی۔ تو ایشی ءِ کسے میڈیکل علاج ہستاں۔ بلے ایشی کہ میڈیکل ڈاکٹری یا سائیکیٹرسٹ ءَ کسے پیش دارگ ضروری ایں و المی ایں۔ بلے ایشی کہ علاج ترا دیر ءَ تک ورگ لوٹی، 5-6 ماہ تک، سالے تک ورگ لوٹی، بلے ایشانی علاج ہست۔ سلامت باتے۔